يلا پاک اس نسیت ایک عملہ استعاف فرما آمین آمین یلا پاک اس اگر بچے دی اودی خواہش ہے تو اس نو بچے عطا فرما آمین یلا پاک اگر اس دی خواہش ہے کہ میں امریکہ دا بڑا سردار امریکہ دا ڈونلڈ ٹرمپ بن جا یلا پاک اس نو او عطا فرما آمین یلا پاک اگر او نو مطلب کہ اس دی زندگی کاٹے تے اس نو زندگی اس دی وڈی کر دے آمین یلا پاک اس نو اتنی وڈی وڈی آفر آ لیے 1 ملین ڈالر 2 ملین ڈالر یلا پاک یلا پاک منو ڈالر دا بڑا عطا کہ میں بھی ہیکر بڑھا تھا کہ میں بھی کو ہیکر بن کے تے جڑیاں آ رہی ہیں مطلب کہ ڈیمانڈ آ رہی ہیں اس نے افورڈ کرائیں اللہ پاک ابھی بجا آئے گا نا پاک منو بھی کوئی ہیکر دا سسٹم میرے دماغ چ بھی کپا تاکہ میں ہیکر بنا تے کوئی میں بھی کوئی کسی دیاں ویڈیو شیڈیو کراں چوری تے میں نے بھی کوئی ڈیمانڈ آون امریکہ تو آمین یلا پاک اس نے اگر جے اس دے گھر کو مسئلہ پریشانی اس دے گھر روٹی چاول دانا نہیں ہے تے اس نے عطا فرما مزہ آیا اور میں یہ جو مزہ ہے یلا پاک اس دا کوئی مسئلہ پریشانی ہے تے اس نو عطا فرما آمین یلا پاک منو بھی اس دے ہر دا ایک بچہ عطا فرما آمین میں بھی میرے گھر بھی دو تین بچے ہے کر عطا فرما تاکہ میں بھی پوری دنیا تے راج کراں آمین یلا پاک میرے بچے نو میرے نالج بھی اضافہ کر میں بھی ہیکر بنا میں بھی کسی طریقے امیر ہوا ہر ایک بندے کی خواہش ہوتی ہے یلا پاک اس کی خواہش پوری کر آمین تاں واسطے تے پکوڑا والو گے تہاڈے سامنے بیٹھے ہیں بیٹھے کیوں تے چینل نو سبسکرائب اور وہ جو لال والا بٹن ہے اس پہ بھوکمپ لے کے آو یا پھر بھوچال مجھے نہیں پتہ بس کلک ہو جانا چاہیے سبسکرائب کرو منہ تک ہی جا رہے ہو سبسکرائب کرو تے لائک کرو تے فالو کرو تے ملنے ہیں دوسری ویڈیو نال جزاک اللہ آمین آمین